توجہ فرمیسو۔ من میݙی مونجھا کیوں تھیندی، حالات بدلدے ݙیکھ گھنیں۔ کھا رزق حلال توں ٻال اپݨے، خوشحال تھی پلدے ݙیکھ گھنیں۔ کھا رزق حلال توں ٻال اپݨے، خوشحال تھی پلدے ݙیکھ گھنیں۔ ݙکھ درد ستم در اپݨے توں، ݙکھ درد ستم در اپݨے توں تھی تولے ٹلدے ݙیکھ گھنیں۔ اکرام دی من میلاد منا، سکھ جھوک تے ٻلدے ݙیکھ گھنیں۔ اکرام دی من میلاد منا۔ بسم اللہ، تیݙی محبت کوں سلام ہے۔ سوہݨا ٻیٹھے سݨدے وے، حق کیویں بݨدے آقا دا ذکر سݨݨ۔ اکرام دی من میلاد منا، سکھ جھوک تے ٻلدے ݙیکھ گھنیں۔ کر پاک میلاد، کر پاک میلاد نبی سئیں دا، ہر وقت ثواب ثواب ملدے۔ میلاد دا فائدہ جیندے من مرݨ دے بعد ولا ملدے۔ میلاد دا فائدہ جیندے من مرݨ دے بعد ولا ملدے۔ میلاد جے کافر کر چھوڑے، وچ قبر دے فائدہ آ ملدے۔ اکرام توں پچھ ابو لہب کنوں، میلاد دا فائدہ کیا ملدے۔ بسم اللہ، سوہݨا ٻیٹھے سݨدے وے۔ اکرام توں پچھ ابو لہب کنوں، میلاد دا فائدہ کیا ملدے۔ ابو لہب حضور دی آمد تے، توجہ ہووے تاں ٻیا بند پڑھ چھوڑاں۔ ٻولو جی یار، سبحان اللہ۔ ابو لہب حضور دی آمد تے ہس اپݨے دل کوں شاد کیتا۔ ہک انگلی نال اشارہ کر ہس ٻانہے کوں آزاد کیتا۔ توڑے بعد چ بدلے ماریا ڳئے، چا آپ کوں ہس برباد کیتا۔ اکرام انگل ہوں کھیر پلائے، جیں انگل تے ہس میلاد کیتا۔ اکرام انگل ہوں کھیر پلائے، جیں انگل تے ہس میلاد کیتا۔ میلاد مدنی دا او منیندا ہے، جیندے لیکھے چ خدا لکھیندا ہے، لکھیندا ہے، جیندے لیکھے چ خدا لکھیندا ہے۔ میلاد مدنی دا او منیندا ہے۔ مطلب کوئی بندہ پھوت بݨائی ودا ہووے جو میں میلاد نہیں پیا منیندا، اگر خدا اوندے نصیب وچ لکھیا تاں مناوے ہا، منظوری تاں اتھوں ملدی ہے نا۔ شعر قابل غور توجہ۔ میلاد مدنی دا او منیندا ہے، جیندے لیکھے چ خدا لکھیندا ہے، لکھیندا ہے جیندے لیکھے اچ خدا لکھیندا ہے۔ میلاد دھرتی تے جے مناوے کوئی، میلاد دھرتی تے جے مناوے کوئی، فرشتے نوری خدا بھڄیندا ہے۔ جیندے لیکھے اچ خدا لکھیندا ہے، لکھیندا ہے جیندے لیکھے اچ خدا لکھیندا ہے۔ من منوتی جیندے نہ اولاد۔ سرکار شعر قابل غور ہے، توجہ۔ من منوتی جیندے نہ اولاد، مولا اوکوں اولاد ݙیندا ہے۔ مولا اوکوں اولاد ݙیندا ہے۔ سئیں دے ناں دا جو ذکر کریندا ہے۔ میں خان غلام فرید صاحب کوں ول مبارک ݙیساں، تمام عاشقان مصطفیٰ کوں۔ اتے جیڑھا شعر ہݨ پیا پڑھدا، جیڑھا بندہ سویر توں ہیں ٹائم دی سبحان اللہ نہیں ٻول سڳیا، اگر اتھاں حاضر ٻیٹھے تاں شعر سݨ تے انشاءاللہ ضرور سبحان اللہ ٻولیسی۔ شعر قابل غور، توجہ۔ جݙاں او مرسے قبر سینگر ویسے، جݙاں او مرسی قبر سینگر ویسے، نبی دے ذکر اچ جو گھر سجیندا ہے۔ بسم اللہ، سوہݨا تے سݨدے وے۔ نبی دے ذکر اچ جو گھر سجیندا ہے، جیندے لیکھے اچ خدا لکھیندا ہے، لکھیندا ہے جیندے لیکھے اچ خدا لکھیندا ہے۔ اکھیں دا دل ہے چمی جو ہتھ دے۔ کیندے ہتھ چمیجن؟ توجہ۔ صحیح، بھائی عدنان صاحب توجہ نہیں کریسو۔ میں جیڑھا شعر پڑھدا پیاں، توجہ فرمیسو۔ اکھیں دا دل ہے چمی جو ہتھ دے، نبی دے ناں کوں جیڑھا چمیندا ہے۔ او بندہ کیڑھا ہے؟ او بندہ کیڑھا ہے؟ توجہ۔ اکھیں دا دل ہے چمی جو ہتھ دے، اکھیں دا دل ہے چمی جو ہتھ دے، نبی دے ناں کوں جیڑھا چمیندا ہے۔ جیندے لیکھے اچ خدا لکھیندا ہے، لکھیندا ہے جیندے لیکھے اچ خدا لکھیندا ہے۔ تمام علماء کرام، تمام قاری صاحبان، تمام عاشقان مصطفیٰ، بھائی عدنان صاحب توجہ فرمیسو شعر تے۔ آ توں پچھ گھن قرآن توں بے شک، آ توں پچھ گھن قرآن توں بے شک، زبان مدنی توں رب ٻولیندا زبان مدنی توں رب ٻولیندا ہے، جیندے لیکھے اچ خدا لکھیندا ہے، لکھیندا ہے، جیندے لیکھے اچ خدا لکھیندا ہے۔ ایہو اکرام دا عقیدہ ہے، سݨدے سݨا ٻیٹھے وے، تہاݙی محبت کوں سلام ہے۔ میں جت خرچ رکھی کھڑاں، ربیع الاول شریف ہے۔ اگر تہاݙی سبحان اللہ دی ویل چوکھی تھی ونڄے تاں 100 روپیہ اتے لا ݙینداں۔ اگر تہاݙی سبحان اللہ دی ویل چوکھی تھی ڳئی تاں توجہ ہے۔ ایہو اکرام دا عقیدہ ہے، ایہو اکرام دا عقیدہ ہے۔ کیڑھا؟ ݙیندا رب ہے، نبی ونڈیندا ہے۔ ہاں، ݙیندا رب ہے، نبی ونڈیندا ہے۔ جیندے لیکھے اچ خدا لکھیندا ہے، لکھیندا ہے۔ ایہو اکرام دا عقیدہ ہے، ایہو اکرام دا عقیدہ ہے۔ کیڑھا؟ ݙیندا رب ہے، نبی ونڈیندا ہے۔ جیندے لیکھے اچ خدا لکھیندا ہے، لکھیندا ہے۔ جیندے لیکھے اچ خدا لکھیندا ہے۔ اللہ سب دوستاں دی حاضری قبول فرماوے۔ جیڑھے بزرگ ٻیٹھن، بہت سوہݨا سݨیے وے، لیکن جیڑھے میرے نوجوان بھائی ٻیٹھن، جیڑھے شعر میں ہݨ نعت دے پڑھݨے، میں داد انہیں توں گھنݨی ہے۔ توجہ ہووے تاں پڑھ چھوڑاں۔